تبكي. يلا الحمد لله. کاپیتان بفرمایید. 6 تا پالت بین فوق و کفریا نشست. دو تای دیگه‌اش رفت سمت داعشی‌ها. مشکل چیه؟ میخوای بیشتر ارتفاع کم کنم؟ از این پایین‌تر بریم با دوش پرتو هم میتونن بزننمون. والا به خدا جا کوچیک باد میبرتشون. گود مورنینگ داماسکوس، سهن 2010. خسته نباشی. خوب پیش رفت؟ خدا رو شکر. خب ولی آقا تصمیم همونی که دیشب گفتی مال توه. چیه این؟ برای ترخیصت خودم همین کاراشو کردم. خب ولی آقا این هم یه لباس خوشگل که اومده دنبالت. یاد کلون پالیسی میده. برو به سلامت. این شهر تدموره که مدافعین با داعش درگیرن. اینم باند فرودگاهشه. اینم همون ایلوشینیه که خلبانش متاسفانه شهید شده. ببینید هواپیما رو مجبور شدن منتقل کنن به آشیانه. الانم منتظر یه خلبانن که بره هواپیما رو پرواز بده. یعنی شوخی تدمور افتاد دست داعش؟ شهر که هنوز سقوط نکرده ولی خب گفتن احتمالش زیاده. ببخشید کاپیتان، پس خلبانای سوری کجا؟ گفتن همه تو پروازن. تا بخوام برسم ممکنه دیر بشه. فعلا ما آماده تریم. چرا از روسا کمک نخواستن؟ فعلا که قوله به نام ما افتاده. چقدر وقت داریم؟ هلیکوپتر منتظره. در نبود منم سرهنگ احمدی فرمانده پایگاهه. سلام، خوش آمدین. سلام. علی جونم سلام. خوبی؟ هول نکنی ها. یه خورده دیشب حالم بد شد، مامانو بردم بیمارستان. الانم خوبم. سر غلام هستم ها. سر وقت اینترنت نمیرم. خبرها رو دنبال نمیکنم. سعی میکنم آروم باشم. ولی علی دلم واسه تنگ شده. علی آقا این بود قولی که به ما داده بودی. آره؟ ایرباس 340 پرواز 107 تهران خوش آمد عرض می‌کنم. ما آماده پرواز هستیم پس از اتمام پذیرش مسافرین و بسته شدن در هواپیما پرواز را آغاز خواهیم کرد.
آرزو میکنم پرواز خوشی رو در پیش رو داشته باشیم. در هنگام کروز در فرصت مناسب اطلاعات کاملی در مورد پرواز خدمت تو اینجا چیکار میکنی؟ شما اینجا چی کار میکنی؟ استنى واقف دقيقة داخلين لازم نطير قبل ما تغيب الشمس 1 دقيقة دقيقة داخلين هتغيب الشمس امر عسكري مفهوم؟ دقيقة برو پایین کاپیتان تا هواپیمات نرفته تو دیگه از گروه پروازی حذف شدی میفهمی؟ داری تمرد از فرماندهی میکنی یا؟ بگین بازداشتم کنم. علی آقا این بود قولی که به ما داده بودی. آره دختر مثل دسته گلمو ولش کردی پاشدی رفتی توی مملکت دیگه. والا به خدا چراغی که به خونه رواز به مسجد هر نمیشه که آدم هم خدا رو میخواد هم خورما رو. لیلا جان ساکت باش. ما که دامادمون رو نمیبینیم. بذار اقلا حرف دلمو بهش بزنم. پس واسه چی زنگ گرفتی علی آقا ها؟ آخه اینم شد وضع زندگی. خلبانیت با اون هواپیماها حول و بلا انداخت تو جون لیلا با اون بچه‌تون نموند. دوباره گفتیم بچه میخوایم. گفتیم خیلی خوب باشه. اقلا بالا سر زن و بچت باش. والا به خدا تو مملکت خودمون کم درد و بلا نداریم. اگه کاری میخوایم بکنیم تو کشور خودمون بکنیم. اینم گفته باشم اگه خدای نکرده این بچه‌م مثل اون یکی دیگه از دست بره قید لیلا رو بزن. ما از داماد شانس نیاوردیم. مامان براش نمیفرستی اینو نفرست. کاپیتان هلیکوپتر که نشست من پیاده میشم تو برمیگردی دمشق مفهوم؟ باریکلا همین جاشم که اومدی گلی به جمالت. علی داری اذیتم میکنی یا مگه نمیخواستی برگردی پیش زن و بچت؟ من هنوز مأموریتم تموم نشده. کدوم مأموریت؟ من که برگه ترخیصات دادم دستت. من اینجام برای اینکه یه هواپیمای ایلوشین پرواز بدم. اون پرواز مال منه. شما 4 سال پرواز نکردین. خودتون بهتر میدونین این کارتون غیر قانونیه. غیر قانونی؟ یه نگاه بنداز. اینجا وضعیت قرمزه. برای پرواز فرقی نمیکنه. معذرت میخوام بابا شما برای پرواز اکسپایر شدین. شما اجازه پرواز کردن نداری. من اکسپایر شدم.
من از کار افتادم؟ خجالت نمیکشی تو؟ انت الكابتن رستمي؟ Are you Captain Rustumi, yes or no? Yes. Why you don't answer me? مية واحد ايه ليك الضيف جنبي ليكني شايفه حاضر باسم حمداني تعال أنا كابتن رستمي وهو الكابتن رستمي كابتن وين عائلتك؟ ما معي غير هذا الميتور واكل طلقه من رصاص داعش بالدولاب الوراني. داعش كل ماله عم يشدد الحصار على المدينه وصار طريق كتير خطير رح يوصل للمدينه الاثريه. هذا كوادكوبتر هذا بيدل انه داعش عنده عرض خطير بدها تعمله. داعش لازم نتخطى بسرعة لازم روح سأصلي سقر وما أدراك ما سقر سأصلي سقر وما أدراك. جهزوا حالكم تنزلوا بسرعة انزلوا. تعالوا من هون حرك. بلال داعش عنده قناصين وما رح نقدر نطلع لحتى يصير الليل. حالف
كفو يا باسم. هلا بالشباب. اهلا فيك. يونس. بلال. شو جابك على تدمر؟ كان بدك مساعدة. نحن جينا. بس انت قائد معسكر، كان لازم ترسل طيار إيلوشين محلك. حازم علي، كابتن إيلوشين. هلا بالحبيب. Hi. Nice to see you. No one is happy more than me to see you. يلا let's go inside. تفضل. هيدي الطيارة اللي ناطرتك. مشي معي. Captain Ali, are you okay? Yes. Let's move. اهلا وسهلا. اخ بلال هذا الشاب هو الشخص اللي ناطرينه؟ نحن كنا ناطرين شخص واحد بس اجينا شخصين. يا جماعه حيوا الطياره الايرانيه. اهلا وسهلا. اهلا وسهلا. اهلا وسهلا. وش الله يقويكم يا شباب. الله يخليكم ان شاء الله. جابر بدي اعتذر منك، خسرت الرهان. يجونا الشباب. معك حق بلال. الحمد لله على سلامتهم. جابر از ذا كو بايلوت. يعطيك العافية. كابتن يونس. الله يعافيك. كابتن علي. يعطيك العافية. Nice to see you. كابتن اي متى فينا نقلع؟ فتح سرك منها. الغام قديمة يا باسم. جروح. لا توصي حريص. يا جماعة بعرف انه منظر المدينة هي وعم تحترق، منظر مؤلم لنا جميعا. بعرف انه تاريخنا وذكرياتنا هنيك، ولكن خلونا على ارض الواقع. هذا المدرج لازم يتنظف منيح من الشظايا ومخلفات القذائف حتى نقدر نقلع بالطائرة. يلا يا شباب، اتكال على الله. يلا. يلا يا شباب خفوها شوي. اگه دیر به جنبیم این صداها به ایران هم میرسه. درسته، ماشاءالله شما صداهای دور رو بیشتر میشنوید. الان تعریف کردی یا کنایه میزنی؟ واقعیت رو گفتم. گناه من این وسط چیه؟ گناه شما اینه که پدرید. پس پدر بودنم گناهه. خودت چی؟ فردا پس فردا میخوای پدر شی. ولی شما حواستون به پدری نبوده. یه وقت به خاطر جنگ ایران و عراق، یه وقت به خاطر بوسنی، دوباره عراق، بعدش لبنان، حالا هم اینجا. یعنی واقعا این همه مدت نفهمیدی چرا من نبودم؟ سهم ما چی میشه این وسط؟ من با پدرم درد دل کردم ولی پدر من برگه ترخیص رو داد دستم، یعنی اخراج. این همه دست و پا زدم که کنارتون باشم ولی آخرش متهم شدم که خودخواهم. شاید سوریه به اندازه که برای شما بزرگی برای من بزرگ نباشه بابا، ولی یادتون نره من بچه جنگم. من تو جنگ بزرگ شدم. من همیشه جای خالی شما رو احساس کردم.
شدم خلبان که بشم مثل شما، که کنارتون باشم، که تاییدم کنید. ولی از بدبختی شما فرمانده موندید، منم شدم زیر دست فرمانده. من شکست خوردم بابا. گفتی تموم شد، سبک شدی. من دوستت دارم علی. يعني نحن بدنا نسافر مع هدول؟ عمو مكانك محفوظ بالطيارة. وليش مخبيين وجوههم؟ خلي الناس تشوفهم هالحيوانات. تكرمي تكرمي. هدول منحوسين، خلصونا منهم. ما حدا طلب رأيك. دول ما بيسروا، ليش عم نسروا؟ راح اسمحكم طلعوا ولا نذال معنا على الطيارة، يا أنا يا هن. ومين أنت لحتى ما تسمح لنا نطلعوا؟ لا خليني اتركك هون. هذول ذبحوا أولادنا، إيش شريبة ابن يضلون عايشين؟ اسمعوني يا جماعة، إذا بدكم تحكوا عن الانتقام فبلال هو أحق واحد بالانتقام، بس لا تنسوا إنه نحن بشر، ما لنا وحوش مثلهم. نحن اللي بنعرف نطبق الشريعة مو هن. مشان هيك بدي الكل يهدى، بدي تفضلوا اطلعوا على الطيارة. تحرك! اصبر بالجنة إن شاء الله. تفضلوا يا جماعة بسرعة، كل واحد يلاقي كرسي ويقعد عليه. شدي حالك وخليك قوية. بعرف إنه الموضوع كثير صعب بالنسبة لك وما إنه سهل أبداً، بس هذا يلي صار. بليز. هلو. She is captain's daughter and she is still in shock of her loss. Is there any problem if she stays here? No. Thank you. الله الله. شيء عسكري. مين هدول؟ مساجين. بعرف انهم مساجين، بس شو جرمهم؟ شو بدك تجرم؟ انا المسؤول هون، مفهوم؟ اخواني معارض، كردي معارض، اخواني معارض، يلا. قل لي يا عم، إذا صار لك مسجون بتدمر؟ 24 سنة. طيب، يعني إذا أطلقنا سراحك رح ترجع تقاتل مع المسلحين؟ الله بيعلم، على حسب. ما بنسى هالنظام شو عمل فينا، ما بنسى أبداً. فكلهم كلبشاتهم. الطيارة أكبر سجن. ما معي إذن. وأنا ما معي إذن إني طلع عسكري سليم مثلك على الطيارة. روح قاتل داعش، قوم بواجبك واتركني قوم بواجبي. بس منسلم. يلا ادخل عم، ادخل. راح احكي اللي شفته. Heba studied archaeology in Palmyra University. When Captain realized that she couldn't come to the airport, he went to bring her himself. He got a shot in front of her eyes. We went to rescue them. Unfortunately, I wounded hardly. شاع يلا شباب.
Excuse me, Captain. We are ready to pull forward. They can start forward. Brake release. لیلا عزیزم سلام. من پای پرواز بودم که برگشتم برای یه مأموریت. یه جای مناسب برسم حتما با تماس میگیرم. خدا شاهد دلم با تو اون بچه است. مطمئنم اگه بهت بگم کجام و چیکار میکنم حتما منو میبخشی. دلتنگتم. القبلة من وين؟ اورشليم على اليمين. هاي قبلة اجدادكم. كعبتنا بأجيها. خد مكانك. راس التوية. قبلة على اليسار. قوموا واستقيموا إلى الصلاة يرحمني ويرحمكم الله. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. وقت الصلاة. الله أكبر. الله ولا هدول؟ أكبر. ما بتعرف مين هدول؟ ما في فرق بين هدول وهدول. صلاة الجماعة أشهد أحسن. أن لا إله إلا الله. وأشهد أن صلوا عليكم. بدي أصلي. نحن مسلمين. بدي أصلي. يا أخي هدول بدهم يصلوا هدول ما فيهم. على الصلاة. بدي أصلي. حي على الفلاح. نحن مو يهود. حي على الفلاح. قد إقامت الصلاة. الله أكبر. يلا يا شباب بلشوا وقف الطائرة شوي شوي. علم بلال. خلوا عيونكم مفتحة. وصلوا لنا الطائرة عن الكابلات شباب يلا. Ground cabin ready for APU start. يلا شباب. APU start. Start engine number 2. Engine number 2 start. Start engine number 3. Engine number 3 start. Brake release, pressure check. Start engine number 1. Engine number 1 start.
آماده ایم. ابو بلال الافضل ترکب. احمد الطيارة بسرعة. یا حسین، از همه میترسیدم. میتونیم بپریم؟ میتونه خطرساز باشه. ابو بلال للأسف جاي من آخر المدرج، مفهوم؟ ايش هيفهم؟ باسم اشغلهم قبل ما يوصلوا للطائرة. هدوا يا شباب، هدوا. ابو بلال ما أتل لك أن تترك. صار يا أخي ما رح أقدر أكون معكم على نفس الرحلة. الله معكم. حلوان! Landing light on. Take off photo. جايك يا حبيبتي، جايك. Engine number 3 fire. برو کنار. Take off کن پسر. سرعت کمه. بهش بگو بره کنار. Engine number 3 shut down. Engine number 3 shut down. رم دور باز مونده. Alhamdulillah. We finished your father's job. شكرا على المساعدة. أنا في خدمتكم. شكرا. أنا في خدمتكم. أعزائي المسافرين، نحمد الله إذ نجانا من شر البرية، وأبشركم إن شاء الله أننا سنهبط في مطار دمشق بعد 50 دقيقة. أعلم أننا جميعا مفجوعون بفقدان أحبائنا. ارفعوا أيديكم بالدعاء للمدافعين عن تراب الوطن. كلنا شهدنا على بطولة أبو بلال اللي ضحى بدمه وروحه لنعيش نحن.
هنيئا لأبو بلال وأنصاره اللي قاتلوا وقاوموا بشجاعة. وسوريا فيها كتير من هدول الأبطال. ادعوا للجرحى بالشفاء والرحمة والخلود للشهداء. لا إله إلا الله والشهيد حبيب الله. لا إله إلا الله. وين جاية؟ هالحمام. ما بيصير، ارجع مكانك. متضايقة. قلت لك ما بيصير، ارجع مكانك. ما بدي. ليش قلتي هون؟ دايخة، مالك عم تفهم؟ لا إله إلا الله والشهيد حبيب الله. لا إله إلا الله. جاهز؟ Good morning, Damas Control. Sham 2701 radio check. Maybe the radio antenna shot. I said radio failure frequency. يا ناس يا عالم، هذا الشيخ ممدوح سعدية، السكة العوجة من هذا الطور الكبير. لك شو جنيتي يا مرة؟ انت جننتني، انت جننتني. هذا الشيخ ضايع داعش وخان اهل تدمر. يا حسرتي، جوزي راح من بين ايدي. انخرب بيتي، انخرب. الله يلعنكم ينجز. الله يلعنكم يا عبيد النفط. الله يرحم عليكم. الله يتعدى سركم. يا جماعة شو عم تعملوا؟ الله هذول عسكر. لا إله إلا الله. ارجعي امشي من هون. ارجعي محلك. كيف بتتصرف هيك مع النسوان؟ كلها بتاعت راسك. شو بدك فيه؟ هادي هون. الله يلعنكم. شو بدك فيها؟ تعي حبيبتي شريها. يا خوالي هادي هون. الله يلعنكم. هادي هون. لیلا خانم سلام. من دارم برمیگردم پیشت. مأموریتم تقریبا تموم شد. بهت قول میدم وقتی اومدم کنارت تا اومدن کوچولو از کنارت جم نخورم. میدونم ناراحتت کردم، ولی حس کردم نباید بابا رو توی این شرایط تنها بذارم. خداحافظ. هبة شبك، شو صار؟ قلت له لا يجي، بس أصر إنه يجي. ما كان عارفان شو اللي عم يستنى. ما كان عارفان إنه هالهمج هالحيوانات رح يقتلوه. طولي بالك. شلون بدي واجه أمي؟ ولا حركة.
اللي بده يحرك دربه بدي قص راسه. يا كفرة، رميتوا الأحذية فوق روسنا مفتكرين إنه نحن ضد إرادة رب العالمين؟ نحن بنحكم الأرض باسم الله. انتوا خسرتوا، انتوا خسرتوا، لأن الله دائما يدافع عن الذين آمنوا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. Ambassadeur! Ambassadeur! Kapitein! Ambassadeur! We need to talk to you. Kapitein! Find the nearest airport for emergency landing. If we have a little patience, we reach to Damascus. I have enough patience, but they don't. What can they do? What would you do if you were them? Take us all back to Tadmor. Tadmor? And what will happen to us? سيادة الدار! It's here. There is a Sprang airport near here. Its length is not enough. And there is the only one. Next is Al-Nasri. Okay. We will try. Fasten your seatbelt. خلوني برا. لا حدا يتحرك، لا يسمع ولا صوت. يلا بسرعة. بسرعة انتوا وياه. يلا امشوا، امشوا. بسرعة. عند الباب. ولا حركة. تكفوه. يلا. الجنود حيروا بعد كلنا. تخبير انت. شو اسمك؟ أنا طلع بلجيكي. وأنت يا طلحة البلجيكي. جهادي؟ نو جهادي. أنا مين؟ بعمرك ما تعطيني أمر. أنا جهادي. يا مميت يا مميت يا مميت يا مميت يا مميت. Close the door. Which door? أي باب؟ في كبسة عندك لما هيك بسيب أنا سكر فهماني شو عندك؟ Always. مين فيكم الرئيس؟ ما بتسمعوني؟ أقول مين فيكم الرئيس؟ Reverse off. Air brake. أقول مين فيكم الرئيس؟ أنا الطيار شو بدك؟ خلي الطيارة تطير. فات الأول. خلي الطيارة تطير. سرعتنا خفت والمدرج يصير، إذا بنطير بنوقع، عم تفهم؟ أكيد عم بفهم. انت طيار مزبوط. هذا من تحت راسك على جهنم. يا بترجعنا محل ما كنا يا اما بخليك تلحقه. عم تفهم؟ لا تقتلوا. خلاص يا حرمه. This criminal wants to take us back to Tadmor. But please, they need you. Please do not surrender. شو عم تقولي له؟ هذا الزلمه ما بيفهم عربي. عم ترجم له حكيك. والله احسنتي، بس انا حكي واضح. يا بترجعنا يا اما بتروح على جهنم. Please don't be scared of his threats. If we go back, they're gonna make of us their sheep.
They're gonna sell us. Believe me, it's better to die here. ليش استاذك ساكت؟ ابو خالد انزل لتحت. لسه ما خلصت منه. قلت لك انزل لتحت. وانت كمان انزلي. Please don't قلت لك انزلي. Don't forget what I told you. شو هالجحيم اللي حطيتونا فيه؟ احنا وين؟ مطار محشور. رجعونا على تدمر. تدمر؟ قتلتوا الطيار. اقعد محله. أنا مو طيار. معكم دقيقة. يا بتتحركوا يا ببعت أبو خالد لفوق. یه دقیقه بیشتر وقت ندادن بابا. علی بهت افتخار میکنم. أيضاً تكفيت الشيخ. Wait here. شيخ الكابتن بده يحكي معك. شو قررت يا إيراني؟ أنا ليش بدي أعرض روح 100 شخص للخطر؟ بس لمعلوماتك هدول كانوا 100 هلا صاروا 91 والقرار لإلك يا بيضلوا 91 يا بينقصوا. بس لا تنسى يا شيخ انتو 5. كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله. والله مع الصابرين. مع الصابرين المجاهدين مو مع المرتدين. هلا إذا وصلناكم لتدمر نحن المرتدين شو مسيرنا؟ إذا بدكم تعذبونا حنيك هون مو أحسن لكم؟ توصلونا على تدمر أنا بسمح لكم ترجعوا. شو الدم؟ أنا الشيخ كلمته كلمة. أنا مو من عشيرتك. كيف بدي أمن فيك؟ أقسم بالقرآن إذا بتنفذوا اللي عم لكم عليه ترجعوا أحرار. لا يمسه إلا المطهرون. من أقسم بهذا القرآن أنا أوصلكم سالمين لتدمر. قرار حكيم. لكن ما في داعي هدول يكونوا معنا. خليهم ينزلوهم. طول بالك طول بالك. يعني بدك تاخذنا لوحدنا على تدمر؟ انتو بدكم تروحوا لتدمر وانا الدمان. شو شايفني ولد صغير قدامك؟ بدك تطلعنا بالطيارة على السما ترجع تصدمها بالأرض؟ الحياة محترمة بالنسبة إلي. بسمح لكم تنزلوا التوابيت بس. يا حضرة الشيخ ممدوح سادي، كيف صرت كبير العشيرة وبدك تهي بالأعراض الناس لتعيش انت؟ انت بتسرسر كتير يا مجوسي. الله يحكم بيني وبينك. إلهكم الشيطان. فإذن لكم دينكم ولي ديني. شيخ ما بقى عنا كتير وقت، خلينا نخلص منهم كلهم هون. النسوان والولاد والجرحى والموتى. سلام.
شو عم بيصير؟ امر من الشيخ. الله يخليك خلينا نروح. ماجدة شو عم تساوي؟ قرار صعب وكان لازم اخده. اتفقت مع هدول ولك هذا مجوسي مرتد. بلا كترة حكي وروح ساعد الباقيين. لك هي خيانة. قتلني قتلني بس ما تكون مذلول. شو عم تعمل؟ هاي غريبتي ملك يميني. الاتفاق النسوان والولاد بينزلوا. بس هي مسيحية والاتفاق ما بيمشي عليها. يا امرأة شو دخلك بدينا؟ حرف واحد وبزر مخك بحطه بالعرض. إذن الاتفاق ملغى. احسن يا ابني انسى الموضوع، ممكن يهاجمونا بأي لحظة. وطيت راسي يا شيخ، وطيت راسي، وطيت راسي. روح انزلي قبل ما اغير رأيي. تو با شجاعتت با اون دوست شهیدمون زن بچه مردم رو نجات دادی. شما کار خودتون رو کردین. خوش به حالتون. حالا نوبت منه. جماعتي مستنيين هني. كيف رح تخبرهم؟ عندكم غنايم حلوة هون. تدمر يا عروسة الصحراء، تدمر يا لؤلؤة سوداء، تدمر البسي ثوبك الأبيض، ثوب الفرح والعز. رجالك الأبطال المؤمنون قادمون، قادمون إليك من السماء منتصرين ليقبلوا تراب أرضك ويحتضنونك بلهفة وشوق. إن شاء الله بتتغير خارطة السماء والأرض والكل يصير تحت راية الخلافة. اليوم سوريا والعراق وبكرة إيران. عم تضحك؟ رح يجي يوم دور عليك بطهران، طبعا إذا ضليت طيب ما قضت عليك جيوش الخلافة. ليش ما زب حالك لإيران؟ إسرائيل أقرب لك، أو فتوحاتكم ما بتوصل لهنيك؟ مشكلتنا مو مع اليهود، مشكلتنا مع بيدعوا الإسلام مثل إيران الرافضة والمرتدين، مثل السعوديين الفاسدين اللي اغتصبوا بيت الله الحرام، والأتراك العثمانيين المنافقين. يا شيخ انت خبرتك كبيرة بالحياة، انت فعلا قلبك معهم؟ والله ظروف عشيرتك جبرتك تبايعهم.
الله يلعن الشيطان لك خراس لك مرتد. طول عمري منتظر فتوى الجهاد، وهلا بعز دين الجهاد عم تسألني إذا حدا جبرني؟ لك روحنا فداء أبو بكر البغدادي. خودش رو زده به خریت. خوب میدونه چی میگم. دعوت جهاد. فکر میکنی کار سختی براشون کشتن همه مسافرهای هواپیما؟ علی پرواز با من. شو ضيوف الغفلة؟ هلا الوقت لتصور يا اعلامي. هلا رح نعزف موسيقى ترحيب على شرف ضيوفنا الكرام. ما بتعمل ولا حركة بدون ما أنا أقول لك. بس هذا الشيء هلا وقته. أنا بقول لك إمتى وقته. تاخذ أوامر مني. بخیر روز تشریف آورده. Центр. Вооруженный человек угрожает пилоту. Что нам делать? Соблюдайте дистанцию. Не дразните их. Повторяю, не дразните их. لا نروحوا. كيف بدي خبرهم؟ ما بدك تحكي أنا رح خبرهم. انت مجنون! اذا ما بتقول لهم يروحوا انا رح اقول لهم بطريقتي. هذا الانسان معتل. عم تكذب. خيرك تكون اخر ضحكه لك. شو عم تعمل هلا يا ولد؟ انت اقسمت بالقران انك تحرر اعدانا. اللي عم بعمله للمصلحة العامة. انا شو هي وظيفتك؟ يا ترى شو رأي الشيخ الرئيس ابو بكر البغدادي بهذا الشيء؟ لك روحي فدانا ابو بكر البغدادي. المبايعة مو بالحكي. لك يا اهلا وسهلا. Центр, как слышно, один вооруженный пригрозил наш пилота. Осторожно, будь на расстоянии, не постригать. Послушаешь, не постригать. لك ليه عم تستفزهم؟ لك هدول الروس. لا تكون اتفقت مع هدول يا شيخ. اسطس على الارض. بدي اصل لك لسانك. ثاني سيد ماهر احمد. لك انتبهت ولادك عشان شوية نفط. وانت ابو بكر البغدادي عم يستناك بجهنم. ابو خالد! ابو خالد! لا! لا! Go back! Go back! يا كلاب! قتلتوني ولادي يا كلاب! يا كلاب! الله يلعن. يا ابو خالد. خالد ابني. صار بالجنة هذا الرسول ان شاء الله. يا خليفة ما بقي لي ليله ما شاف طعم الحرية. شد حالك يا شيخ. شد حالك كثير عم يطلع فيك. شد حالك.
أرض الخلافة. السلام على مجاهدينا الأبطال. يا رب لك الحمد يا مقلب الأحوال. إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. پاتو از رو پدال وردار. اینا نمیذارن ما برگردیم بابا. پاتو وردار علی. من مطمئنم. ما دیگه نشستیم وسط باند با آخر باند فرقی نمیکنه. ليش وقفتوا هون؟ يا شيخ بحكمتك ودرايتك قدرنا نرجع على أرض الخلافة، وهي الجماعة اجوا ليستقبلونا. خير يا شيخ في شي؟ أبو خالد وين؟ الله أكبر! كنت مفكر بكون راح تكونوا فرحانين بوصلتكم لتدمر. طلعت انا وابني ابو خالد ورجعت بلا. وين ابنك؟ هول المرتدين النجسين رموه من الطيارة. يا شيخ القسم بالقرآن كتير مهم. خلاص، ودم أبو خالد مين بيدفع ثمنه لكان؟ اسكتي، القسم اللي أقسمته بالقرآن ما ممكن يكسره. هدول مو ظلمنا، هدول مو من عشيرتنا. قلبي قوتني. خليك هون لا تتحركي. السلام على المجاهد المهاجر أبو عمر الشيشاني. وعليكم السلام. ماذا سمعت يا شيخ؟ بايعت أعدائك؟ أنا عملت هيك لإنقاذ حياة المجاهدين. مبايعة لعدو خيانة.
إنه عار. هل فعلت ذلك من أجل زوجتك وابنك؟ لا تتهمني، أنا مفجوع لاستشهاد ابني أبو خالد اللي استشهد اليوم. هو يدخل الجنة وأنت تدخل النار. احترم مكانتي يا أبو عمر. أنا الشيخ ممدوح سعدية، أنا اللي قدمت كتير للجهاد، قدمت أولادي للجهاد. نجم This is the punishment of our whom betrayed us and made alliance with our enemy. الله أكبر. الله أكبر. And now, Mujahideen, brothers, action! Brothers, are you ready to kneel, Muqtadeen? On my side. 3, 2, 1, action! Cut, coupé! Same distance. نفس وقت. Again, please, again! انظر إلي. 3, 2, 1, action! جبل إلى فوق.
صوت آلي؟ قوة. ابدأ. بسم الله. فاقتلوا رجالهم واسبوا نساءهم وخذوا أطفالهم خدمة، يكون الله لكم خير معين. نحن دولة الإسلام في العراق والشام، سيف الله المسلول على أعدائه، سننفذ حكم الله على أرضه. فهذه عاقبة المرتدين والكافرين والنصيرين وكل من يساندهم في تعدياتهم على دين الله وكتابه العزيز. والله إن أشباه الخلافة آتون لإقامة دولة الإسلام والخلافة، فهذه عاقبة المرتدين والكافرين. يا زينب سلام. يا زينب سلام. يا فاطمة سلام. يا فاطمة سلام. يا حسين سلام. يا حسين سلام. شدوري إيراني. يلا حرك، يلا روح. انت مروح روح، يلا حرك. روح اسعد، نزل راسك. يلا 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 بالسرعة. بابا حاج يونس، حاج يونس، حاج يونس. الله يلا يلا اسعد، يلا خلاص يلا على فوق، خلاص قوم قوم، يلا على فوق بسرعة. نزل الوسط، يلا على فوق. عدوك خلاص.
يلا Where do you go, Marcus? Leave him! I'm ready. Stand up for the last time in your life. My father. Father? My partner, Captain Yunus. I only know one alive, Captain. And you will decide to live or go to hell right away. Where? To the plane. Why? You're asking too much, Irani. Take him! Allah, move! Move! We'll make you hero. Superstar, Irani. And you can do it. You're good. Can you tell me what are you doing? Nothing important. Just chatting. Don't you have something more important to do, brother? Assalamu alaikum, Salma. Good day, brother. From this moment, you belong respect to Salma, like a slave. The next key has two functions. For you directly to hell, and to Salma, entry to Jannah. Thank you, brother. What do you want from me? The usual. Fly. It couldn't be happen alone. I will be with you. There is someone who can help me. The only one who can help you is Lady Salma. I envy your position. I wish I were you. Please, pray for me. Of course, I will. Wagadi brothers. 3, 2, 1. بسم الله. بسم الله الرحمن الرحيم. ومكروا ومكر الله والله خير الماكرين. We are inside a Syrian airplane right now. It has brought some soldiers to fight our mujahideen, but they failed بإذن الله. This is a divine victory that Allah gives us. إن تنصروا الله ينصركم. With relying on Allah, we can defeat all our enemies. Non-warrior chariot can resist in front of our mujahideen.
This plane will fly in a few moments بإذن الله. You are now watching a live video. It's 8 a.m. by the time of Sham. Our first destination is Damascus Airport. After getting some fuel, we will fly to our next destination. None of these prisoners are Syrian. All of them are from Afghanistan, Pakistan, Iraq, Lebanon, and Iran. You should all know that radio system of this plane is out of order. So if Sham's government tells you that they are negotiating with us, they are lying. If they cause this plane to crash, all the world will see their true dirty faces, and they don't even care about their loyal friends. Shut this plane and show your true intentions again. People of the world, just know we are leaving Damascus Airport after getting some fuel. Wassalamu alaikum wa rahmatullah. I need to control the wheels. I have to say it again. For flying with this plane, I need help. Where is he? They just put him in the cage. Forget about him then. You only occupy his seat. Do your job, Captain Murtad. What are you doing? Captain Murtad. Do you want me to fly? Or not? You want to kill Shishani on purpose? Who is Shishani? You know very well who he is, huh? Abu Talha, stop it! The whole world is watching you. Get out of the cockpit, please. I stay wherever I want to. Brother, this is the area I'm supposed to take care of. We do not have much time and you're distracting me. Please. I don't understand what you are doing other than watching. Abu Beljiki, you're getting on my nerves! Slow puff. I'm taking control of this plane.
Do you know how to fly? I said I'm taking control of this plane. This is a super heavy professional aircraft, not a one-man aircraft. Don't you realize, Captain, that you're in a place as delicate as an aquarium? Everybody's watching. The whole world, actually. Don't oblige me to push this button. I have witnesses. You take the control. Inshallah, inshallah. You worry about your son, huh? He's worried about you too. The ramp door is open, madam. Upper than 15,000 feet. VR will be chucking. Use the oxygen masks then? What's your plan, ma'am? Tell me. Maybe I can help. Shishani said that the destination is Damascus Airport, didn't he? What are you doing? What have you done? I set an automatic flight to Damascus. The destination that Shishani wants. You also better have some rest. Brothers! Brothers! I need somebody upstairs now! Remove your autopilot, or I'll kick you out of this cockpit right now! Show this man what real flying looks like. Be careful. Get up! This is not New York, and there are no twin towers here. Have a great flight, Captain. Wait. Why you bring him down? ومستنى ordered. Who's the captain now? Captain! You don't need a captain. Autopilot knows his duty. Autopilot? Why autopilot? I don't want to be a part of this suicide mission show. Like September 11 style. 11 septembre? Bullshit! Don't take him anywhere! I need him alive! Collapse. Crumble. Collapse. Crumble. Queen of Hate Band, remember? Now I know. عمليات استشهاديات. That's why Queen of Hate is here. Shut her up.
This woman used to think for those who face dead ends. This woman died long time ago, brother. No. She tried to suicide a few times, but God saved her. She should stay alive, Salma. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله. Don't you remember that? Well, if you don't believe in that anymore, that means that you're a coward, a hypocrite, a kafir. شو عم تعمل؟ المهمة اللي طلبتها منك مسلمة. طيب اصبر لحتى يجي أبو طلحة. أبو طلحة أنا ما باخذ أوامر من أبو طلحة. هديك بدها تنتحر. Why Shoshani didn't tell me about the suicide with you? Because he knows very well that you're a coward! I'm not a coward! I have the right to choose my death, like I choose Dawlat Khilafah, and I'm serving it! You chose your own death, Munafiq. Jackie! Release the chain! That unanimous Autopilot off. Autopilot off. Autopilot off.
Danger.